اے درگت ءَ مارا جوائن کتا ماجد صمد ءَ۔ جی ماجد صمد، پاک ایران سرحدی تجارت دسمبر ءَ بحال کنگ ءِ فیصلہ کنگ بوتا، اے حوالے ءَ چہ مزید تفصیلات چی آں؟ جی، اے ضلع کیچ ءِ یک مزنیں جیڑے کہ پہ پاک ایران سیمسری کہ بیپار کہ استیں، تیل ءِ بیپار استیں، اے لنتیں وھدیں کہ انو بند بوتا۔ و پدا ایشی چہ پد ادے چی کہ کاروباری مردم استاں ضلع کیچ ءِ، ایشاں وھد وھد ءِ سرا ڈپٹی کمشنر ءَ گوں ملاقات کتا و گزارش کتا کہ اے بارڈر پچ کنگ بہ بیت، پرچا کہ ادا دگہ روزگار، دگہ ذرائع نیست انت و اے ایران ءِ چی کہ سیمسر کہ استیں، ادا چی مردم تیل کاروبار کننت، کسانیں پیمانہ ءَ۔ و اے ردا یکشل ءَ ڈپٹی کمشنر ءَ متعلقہ حکام آں گوں رابطہ تہا بوتہ۔ تو پدا زی ضلع انتظامیہ نیمگ ءَ گوشگ بوتگ کہ پاک ایران، یک پاکستان و ایران یک وفدے اے شتگ انت، پاکستان وفدے شتہ ڈپٹی کمشنر ءِ سروکی ءَ ایران ءَ، ایران ءِ ہمدا گبد بارڈر ءِ سرا دو بیست و پنجاہ ءَ اودا ایشانی ملاقات بوتہ و گند و نند بوتہ۔ گند و نند ءَ ڈپٹی کمشنر ءَ ادے چی کہ بیپاری مردم کہ استاں، ایشانی بابت ءَ آیاں بریف کتہ، اد مشکلاتانی حوالہ ءَ۔ تو ہمے ردا مشترکہ ایشانی ہمے فیصلہ بوتہ کہ چونکہ سیمسر ءِ اے دست ءَ پاکستان ءِ نیمگ ءَ چہ چی کہ بارڈری نندوکیں مردم، ایشانی بھی بیپار ہمیشی تیل ءَ گوں وابستہ ایں، بندوکیں۔ ہمے حساب ءَ ایران ءِ نیمگ ءَ چہ بھی ہما بارڈر ءِ نندوکیں مردم کہ چی کہ استاں، پرچہ دوئیں نیمگ ءَ بلوچستان ءِ علاقہ انت تو دوئیں بلوچ جاہ مننداں، ایشانی ہمے کسانیں کاروبارے است انت، دوئیں نیمگ ءَ مھلوک ءَ را فائدہ بوگ ءَ انت، تو اے بارڈر پچ کنگ بہ بیتیں۔ پیسرا اے کہ تیل کہ دا چہ ضلع کیچ ءَ چہ کہ آرگ بوتہ ایران ءَ چہ، اے ضلع کیچ ءِ تحصیل بلیدہ ءِ دمگ زامران ءِ اے ہمے عبدوئی بارڈر ءَ چہ پیداک بوتگ کہ پدا چونکہ سیکورٹی فورسز ءِ سرا ادا کہ ارش کنگ بوتگ، ارش ءَ چہ پد گڑا اے بارڈر بند کنگ بوتگ۔ پدا یکشل ءَ گپ ءُ تران بوتگ، ضلع انتظامیہ حکومت ءِ نیمگ ءَ فیصلہ ہمے بوتگ کہ عبدوئی بارڈر دوبارہ پچ کنگ بیت و یکے دشت ءِ نیمگ ءَ چہ کپکپار کہ بارڈر کراسنگ پوائنٹ ایں، ہمے پچ کنگ بیت۔ تو اے ردا مذاکرات بوتگاں، اے سیکورٹی صورتحال ءِ ردا اے دوئیں پوائنٹ مسترد کنگ بوتگاں و پدا سیمی آپشن ءِ نیمگ ءَ اتکگاں۔ ادا مند بلو ءَ ادا سوراب کہ کراسنگ پوائنٹ ایں، ایشی ءَ را پچ کنگ ءِ فیصلہ بوتا و میٹنگ ءَ زیکیں پاکستان و ایران ءِ افسر ہمے فیصلہ کتا کہ 1 دسمبر ءَ پدا ہمے کراسنگ پوائنٹ کہ استیں مند بلو ءِ، ایشی ءَ را چارگ بیتیں، جائزہ گرگ بیتیں و پدا ہما 1 تاریخ ءَ چہ بگر تک کہ 7 تاریخ ءَ ہمے دسمبر ءِ اولی ہفتگ ءَ اے بارڈر پچ کنگ بیتیں پہ مھلوک ءِ آسراتی ءِ واستہ۔ جی۔ باز باز منتوار آں ماجد صمد۔